Great. Okay, so today was Thursday, enfin jeudi. Bon, لكن نحن إذا بتتذكروا المرة الماضية كنا عم نحكي عن الفورماليزم كوادري فيكتوريال. كوادري فيكتور، وحكينا عن des propriétés générales des quadrivecteurs. حكينا عن des propriétés générales للكوادريفيكتور. هلا بدنا نشتغل بقى ب les quadrivecteurs qu'on va utiliser dans l'espace-temps de Minkowski. فإذا on travaille bien sûr dorénavant dans l'espace-temps de Minkowski. Dans l'espace-temps de Minkowski, il est où on peut le représenter par x, y, ct, وما فينا نحط النقطة الرابعة unfortunately. Chaque point est un événement, d'accord? وفي عندها 4 coordonnées. طبعا مثل أي espace في عندنا البوزيشن. نحن عم نرسم بهذا الشكل بس هو en fait en réalité منه هيك، بس ما عندنا طريقة تانية de le visualiser غير هيك. فإذا أول شيء la position d'un événement dans l'espace-temps de Minkowski est donnée par le quadrivecteur position x mu أو x mu. OK؟ فإذا x راح ياخذوا كوفاريون x mu هو بيساوي ال x0 x1 x2 et x3 tel que x0 هي ct, x1 c'est les coordonnées spatiales x, x2 هي y, x3 هي z. ونحن شفنا كمان انه puisque x mu est un quadrivecteur, donc il faut, et dans les deux sens, que le produit scalaire de ce quadrivecteur est un invariant de Lorentz. Si on fait une démonstration اللي كنت آخر مرة الأسبوع الماضي طلبتها منكم, en fait on peut démontrer que x mu est égal à S au carré ou delta S au carré avec S ou delta S, c'est le même nom,
et l'intervalle espace-temps. طبعا دلتا اس est l'intervalle espace-temps إذا بدكم delta S est l'intervalle dans l'espace-temps de Minkowski entre deux événements. Il y a deux points dans l'espace-temps. L'intervalle بيناتهم هو شو اسمه delta S. بس par rapport à l'origine de l'espace-temps, par rapport à l'origine de l'espace-temps, delta S se réduit à S. D'accord? Alors, on sait que par définition, delta S au carré c'est CT carré moins X2 plus Y2 plus Z2. هيدي par définition d'espace-temps, d'intervalle espace-temps. يعني بتنكتب برضو delta S au carré égale CT carré moins X au carré. Avec X, où عنده X, Y et Z, c'est le vecteur spatial. لأنه X2 plus Y2 plus Z2 هو البرودوي سكالير ل X. Enfin, le vecteur position, il est obviously سميناه X dans ce cas-là. Spatialement parlant, il est dans l'espace euclidien. Alors, il est facile à démontrer. On peut démontrer que x mu est égal à delta S au carré. C'est simple. Juste de l'algèbre. Hein? X mu et CT moins X moins Y moins Z, ou X mu et CT X, Y, Z. Donc X mu, d'après la convention de sommation d'Einstein, راح بتكون CT au carré moins X carré moins Y carré moins Z carré. Bah, clairement, c'est égal à CT au carré moins X2 plus Y2 plus Z2 égale à delta S au carré. Puisque delta S est invariant de Lorentz au carré est invariant de Lorentz, معناتها x mu l'est aussi. طيب هذا simple. هيدا simple. Par contre, question مش رح حلو. Non solution. بس سألته قبل. انتوا بتعرفوا انه vous pouvez démontrer qu'un photon se propageant dans l'espace suit une trajectoire
sphérique. Ça, vous pouvez le démontrer. Enfin, vous devez le démontrer. Vous pouvez aussi utiliser le formalisme des quadrivecteurs pour montrer la nature sphérique de cette trajectoire aussi. دكتور كيف يعني ناتور سفيريك؟ يعني le trajectoire d'un photon se déplaçant dans l'espace-temps est une sphère. يعني l'équation de cette trajectoire est l'équation d'une sphère. اوكي. تعرفوا السphère une sphère possède un rayon, d'accord? والإيكواسيون تبعت السفير شو هي؟ مين بيتذكر؟ x2 égale 2 plus z2 Z2 égale r au carré. OK? Oui. Heidi, c'est un hint pour résoudre la question d'avant. أما راح أحله أنا. OK? هيدي ال x au carré هي r au carré فبيضل عنا ct au carré ct au carré moins r au carré. Il faut le penser, c'est très simple. Très, Okay. très simple. OK? مش هي الآن مثلا نعتبرها الآن Pardon? ستة إذا اعتبرناها الآن غلط ما عم أقدر أسمع منيح سوري الصوت مش منيح. كيف؟ عم بقول الستة ما فينا نعتبرها الآن ليش بدك تعتبرها R؟ هي ديستانس صح؟ En fait منك مضطر تعتبرها R هي الريون إيجال CT لأنه c'est quoi la vitesse؟ ما هيك خذهم لتاني مال الاكس زائد يعني صارت بتشبه عم نشتغلوا هلا كواتي فيكتور Voilà. En fait c'est hyper simple. hyper صح واضحة بس السنة الماضية كل الصف ما عرف حلها. ايه لأنه un photon se déplace à la vitesse c. Donc, la distance qu'elle va traverser pendant un temps t est égale à ct. Vitesse fois temps. Graphique distance. Alors, le rayon de la sphère, c'est une distance. صح Voilà. أنا شفتها دغري بهالطريقة بس ما بعرف هيك كان عندي نت شك ما بعرف ليش أزيل الشك يا أخي. ايه هو الدكتور تبع الفيزيك دي بارتيكول اعطينا اياهم بس ما شاغل فيهم شيء اعطيناهم مثل ما انهم هيك بس انا احفظهم ونشتغل فيهم ايه هلا هو هذا اللي كنت انا عم بقول لكم اياه انه انتم اكيد شايفينهم. هلا انا ما عم بس بدي ايه انه على السريع يعني مرقهم كلهم يمكن محاضره ابو نص ساعه ويلا عرفت كيف؟ ما ركز عليهم بس انا قعدت حليت فيهم شوي حسيت في كم مطرح لازم الواحد يشرحهم مزبوط بس ما رجعت انا صراحه كان كثير مستعجل. برجع لكم انا ما عم بدعي انه انا ماستر بالفورماليزم كوادري فيكتوريال لانه سي با فاسيل بس بار الاكسبيرينس اللي اخذتها بهالكم سنه بالسنه الرابعه اكتشفت انه التلاميذ بيوصلوا على السنه الرابعه بيعرفوهم
بس ما بيعرفوا فعلا ضروره يستعملوهم او يشوفوا الامبليكاسيون تبعهم. رح اعطيكم ان اكزامبل من الامبليكاسيون اكيد شفتوه انتم بالفيزيك دي بارتيكول، بس انا جو كخوا انه انتم مش شايفينه هيك. اعطيكم اكزامبل. هلا بعدين انه استاذ الفيزيك دي بارتيكول كمان هو في مشكله بالبروجرام اون فيت. يعني انتوا هدول مطلوب تكونوا تعرفوهم بالتفصيل من قبل، فبتوصلوا عند استاذ الفيزيك دي بارتيكول مش مضطرين تعرفوهم. لا مش مضطر يشرح لكم اياهم بالتفصيل لانه مطلوب تكونوا بتعرفوه. بون اعطيكم ان اكزامبل. اللي هن الدياجرام دو فينمان. انتوا شفتوا الدياجرام دو فينمان dans les physiques des particules صح؟ او لا؟ صح. اوكي. ان اكزامبل d'un diagramme de Feynman هو هيك، او بالاحرى من دون الفلاش، في فورتكس صح؟ صح. شو بيعني هذا الدياجرام دو فينمان؟ Ça représente quoi؟ تعرفوه ولا لا؟ إنه إلكترون ضربت بفوتون فطلع عنا إلكترون، بيرجع كمان بيطلع عنا فوتون تاني هنا. اوكي. توز الكترونز على ديستانس معين تشارج ان فوتون بانرجي. En fait هذا c'est un fermion بغير الديركسيون ولا لا؟ وهذا c'est un autre fermion وهذا c'est un photon l'échange. d'échange. Échange de quoi? يعني c'est une force quantité d'énergie. de Coulomb. Ça c'est la force de Coulomb. هن الفوتون هن des particules des particules virtuelles d'échange qui représentent les forces. طب ليش هيك شكله diagramme de Feynman؟ لأنه en fait le diagramme est dans l'espace-temps de Minkowski. صحيح انتوا رسمينه dans 2D بس هو c'est dans l'espace-temps de Minkowski à une dimension. كيف يعني؟ يعني أنا إذا باخد XY وبدي أحكي عن deux électrons qui s'approchent et puis se repellent. شو برسم؟ برسم إلكترون ماشي على هالتراجكتوار وإلكترون تاني ماشي على هالتراجكتوار à une distance donnée بتصير الفورس دو كولوم دو ريبulsion كبيرة، بتقوم هاي الإلكترون ترجع وهي الإلكترون يعني هي بتكوع وبترجع وهي بتكوع وبترجع، صح ولا لا؟ مظبوط. هون بيصير في عندي force de répulsion coulombienne. طيب هيدا بالاسباس euclidien. بالاسباس de Minkowski donc clairement on voit هون انه y ما لها معنى
بالاسباس دو مينكوفسكي صار عندي سي تي وإكس. إكس عم بتزيد لأنها عم تمشي على إكس والوقت عم بيزيد. شو بتصير التراجكتوار للإلكترون؟ هيك. أوبليك. هيدي الإلكترون بالإسباس تون دو مينكوفسكي. طيب الإلكترون الثانية اللي جاية لعندها لهيدي الإكس تبعتها عم بتقل. كمان. لا بس الوقت عم أوبليك. بيزيد فهي هيك. آه. طيب صار في انتراكسيون ريبولسيون كولومبيان ومش عملت هاي شونج دو ديريكسيون. رجعت لورا بس بعد الوقت عم بيزيد. يعني الاكس اي عم بيزيد اللي هو الوقت بس هي عم ترجع لورا. وهي نفس الشيء راحت على اليمين بس الاكس بس الطاقه عم بيزيد. وهل l'interaction colombienne elle est représentée par les particules d'échange اللي هن الفوتون dans ce cas-là. I think فينمان ما بيحط فلاش اصلا. Voilà. Ce diagramme de Feynman, c'est super simple, parce qu'il faut le voir dans l'espace-temps de Minkowski. صراحة نحن ما كنا شايفينه بالطريقة ولا هو فسرنا. Je sais, je sais. فأنت وأنا change de direction أو change de direction بس ما كتير فسرها. change de direction بعقلنا هو هيك. كان رايح يمين بيرجع شمال. صح. طيب ليش مكوع هيك لفوق؟ لأنه الأكس هيدا c'est l'axe de temps. On est dans l'espace-temps de Minkowski en fait. يعني هعطيكم اكزامبل ثاني. اكزامبل انتم لازم تكونوا شايفينه en fait بالريلاتيفيتي. لازم تكونوا شايفينه بالريلاتيفيتي. هناخد الاسباس اوكليديان اللي نحن بنعرفه. إذا عندي فوتون طلعت من ليزر مثلا وراحت على ميروار وهون كمان في ميروار. شو بتعمل هاي الفوتون؟ بدها تمشي توصل لهون وترجع وبس توصل لهون كمان رح ترجع نو اتسترا اتسترا. لازم تكونوا شايفين انتو شيء مثل هيدا الدياجرام او مثل هاي الصوره قبل. on voit الفوتون عم تعمل هيك. هاي دكتور نحن شايفينها بس يعني بطريقة هوريزونتال بيكون في موفمون للريفيرنسيال مش اسباسون. هيدي هي الميروار 2 وهيدي سي لا بوزيسيون دو ميروار 1. طبعا هذا الانجل هو 45 درجه. هذا الاكس سي تي وهذا الاكس دي اكس. ليش 45 درجه؟ لانه ان فوتون بيمشي على البيسكتريس. اوكي ليش؟ لانه بيكون اكس 2 ايجال سي تي 2. طبعا هون كان في بلس y 2 بلس z 2 اللي انا ما عندي اياها هون. يعني x ايجال سي تي. فاذا بالنسبه للفوتون الاسباس والتون سون لي ميم. يعني الفوتون ما بتعرف حالها لا وين خلقت ولا وين ماتت ولا قديش عاشت. لانه الاثنين بالنسبه لها صابون لا ميم شوز. اوكي سو هذا كمان سي مينكوفسكي. يعني صراحة هي الكلمات شوي impressive space time مينكوفسكي بس it's actually very simple. بس just
يعني انت بحاجه انك تطلع عليها from a simple point of view. ما بدها كثير ذكاء en fait. بس بون في ناس بيتلطوا فيها مشان يبينوا اذكياء I guess. بس مش لانه هن اذكياء، بس لانه ما بيفسروها كفايه، فاللي قدامه ما بيفهمها فبيبينوا هن اذكياء. كونتراست يعني. anyway so هيدا بالنسبه للفيكتور بوزيشن. بالنسبه للفيكتور بوزيشن. هلا الكونسبت اللي بتصير شوي كومبليكي، شوي ما كتير، اللي هي الكونسبت دو كوادري فيكتور فيتيس. برأيكم كيف بدي اجيب الكوادري فيكتور فيتيس وانا صرت بعرف لهلا الكوادري فيكتور بوزيشن؟ dans la logique. فيتاس ولا انرجي امبulsion؟ ها؟ لا فيتيس. انرجي امبulsion. فيتاس. لا لا بدي الكوادري فيكتور فيتيس، يعني بدي الفيتيس de la particule dans l'espace-temps. dans la logique classique نحن بنعرف انه فيتيس بيساوي dérivée de position، صح؟ par rapport au temps. مظبوط ولا لا؟ شو اللي بيتغير بالميكانيك ريلاتيفيست او كونتيك ريلاتيفيست؟ en mécanique quantique relativiste question بيصير T égale combien؟ يعني quel temps؟ ما الطون عم يتغير، بطل ثابت. quel temps بدي استعمل؟ شو رأيكم؟ puisque on cherche la vitesse، معناتها le référentiel inertiel va changer. فإذا أنا le temps va changer des différents référentiels n'est pas le même. طيب إذا بدي أعمل فيتيس، يعني بدي أعمل ديريفاسيون لهالإكس ميو par rapport au temps، quel temps بهالحالة هيدي؟ لا الكلي le quadrivecteur vitesse doit être obtenu en dérivant x mu ou x mu par rapport à un temps invariant. De Lorentz. يعني invariant par rapport au changement de repère. شو هو التان invariant؟ C'est le temps propre. C'est le temps de la particule qu'elle mesure dans son propre repère. لأنه هي البارتيكول حامل الربير تبعها معها بأي ربير تاني. So le temps propre tau est un invariant de Lorentz. لأنه إذا بتيجي بتسأل مثلا un muon، مطلوب شفتوها أنتم
الريلاتيفيتي ريسترينت. إذا بتذكروا بالريلاتيفيتي ريسترينت في كيستيون على طول بينسأل لو تون دو في دون ميون. بيقول لك الميون التون بروبر تبعها مدري كام ملي سكوند أو ميكرو سكوند، فهي المطلوب ما توصل على الأرض، مع انه نحن بنعمل لها ديتكسيون على الارض. بتعمل كالكول بتلاقي انه التون دو في تبعها بالنسبه للريفرنسيال تيرستر بخليها بالفيتاس تبعها انها توصل على الارض، بس بالنسبه لها هي التون دو في تبعها ما بيخليها توصل على الارض، مع انه سي با تري تري كوريكت، لانه حتى بالنسبه لها الديستانس بروبر مختلف. سو اذا سالتها لهيدي الميون انت قديش عشتي، رح بتقول لك التون بروبر، والله انا عشت 2 مايكرو سكند. ما بتعرف هي وين كانت، ما بيأثر معها هي وين كانت. هي بالنسبه لها التون بروبر دو في تبعها هو ذاته، بس اذا تغير الريبير اللي هي ماشيه فيه بصير التون تبعها بالنسبه لك انت بهيدا الريبير بيختلف، بس التون بروبر تبعها هي اذا سالتها c'est toujours la même. So le temps propre est invariant de Lorentz. Le temps en soi est variant, il n'est pas invariant. Parce que le temps propre d'un système est un invariant de Lorentz. طيب رح سكر انا هيدا الكلاس لانه رح يطفي بعد دقيقتين، وبرجع بكتب لكم على الجروب لما بفوت على الزوم من جديد، لانه بيكون خلص الكونفرجن. اوكي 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 دكتور. يلا